صبح دی بوتل پیتی جا رہی، گاہک ہجے تک کوئی نہیں آیا۔ تے یار، کھڑی تے کلی ہے، ایں نال گپاں شپاں مار گھنوں۔ کنوں کیویں کلو لاتی کھڑی؟ کنوں دا کوئی حساب نہیں ہیگا، لینا تے 10 روپے دا ہک دانا۔ پیسے تاں حالی میں ݙے کونی، چلو کنوں ݙے تے کو بعد پیسے میں ݙے ݙیساں۔ ادھار ودھار میں نہیں دیندی ہیگی، توں اتھوں جا۔ اعتبار کر چا، تیݙے ہمسائے ہیسے، ݙے چا ہک کنوں۔ ایڈا وݙا توں رہندا نہیں ہمسایا، ٹھیک ہے نا؟ جا دفع، کوئی ادھار دھور نہیں ہیگا۔ ݙیو، ݙیو، ݙے ݙے۔ میں 100 روپے دی صبح دی بوتل پی ہٹی، ایڈے سائے رہندے نے ادھار والے۔ کنوں کیویں لاتی کھڑو سائیں؟ 10 روپے دا ہک دانا۔ کلو پچھم، کلو۔ کلو دا کوئی حساب نہیں ہیگا، لینا تے 10 روپے دا ہک دانا۔ پیسے تاں کانی، ہک کنوں لے جا تے ہک تاں کریندے ویسوں۔ پہلے وی ہک بندہ آیا سی، ادھار لین واسطے آیا سی، میں اونوں نہیں دتے۔ توں فیر مفت لینا ہے، چل دفع ہو۔ واہ سئیں واہ، تھوڑے جے کنوں رکھی کھڑو، ریڑھی وی پراݨی لاتی کھڑو۔ تے میرے نا بینک وچ چیک پاس تھیوݨ والا ݙوجھا دیر ہے۔ ہاں جی۔ تساں کوں ریڑھی وی وݙی لوا ݙیساں، کنوں وی ڈھیر لوا ݙیساں۔ اچھا جی۔ کنوں وی کنوں ہوسن۔ اچھا، بوتل وی پیندے کھڑو، اے رکھی کھڑو، اے بوتل تے پلاؤ سیکوں۔ بوتل۔ بسم اللہ۔ بوتل پی کے پیسے وی دینے، 100 روپیہ۔ ݙیسوں۔ ہاں جی۔ چیک پاس تھیوݨ والا ہے، ݙو ݙیہاڑے دیر ہے، ݙو ݙیہاڑے۔ بوتل تے پیوݨ ݙیو نا۔ حالی سئیں کھڑا چھے، کنوں شنوں کونی وکے؟ نہیں۔ ہک ادھا کنوں کھوا ݙیو، دکان دا تساں کوں پا ݙیسوں۔ چک لو۔ ٹھیک ہے؟ ہاں جی۔ ٹھیک ہے۔ اچھا، شام تھی ڳئی، کھڑے رہسو ایئں، ونڄو۔ ݙیکھ وے ہوݙے، او آپاں کوں ادھار تے ناسی ݙتا، او تاں اونکوں مفت کھادی ویندے۔ ہوݙے دا تاں او نوکر ہے، اینکوں پھری ویندے۔ اچھا، اے کنوں وی کھائی جا رہیا، بوتل وی پی ڳیا، کتے میرے نال فراڈ تاں نہیں کرݨ ݙیا ہیگا؟ چلو ڄل آپاں ایندی اصلیت ہی ݙسیندوں بھلا۔ دیکھیا جائے گا، چلو اللہ وارث ہیگا۔ ݙس وے اوندی اصلیت اینکوں۔ نوکر کوں توں کنوں کھوائی ویندیں، بوتلاں پلائی ویندیں، اساں تیکوں پیسے کنا ݙیوں ہا؟ ادھار دی ماں ہی مر ڳئی ہے۔ اچھا، مینوں تاں نہیں پتہ کتھے دا نوکر سی۔ چلو مینوں دکھاؤ کتھے دا نوکر سی۔ ڄلو، ڄلو، اساں تساں کوں نوکر پکڑویندوں اڄ۔ چلو۔ کم کر، جلدی جلدی کم کر، ٹائم ݙیکھ، ٹائم کیا تھی ڳئے؟ کوئی کم تاں کو نہیں۔ اے ݙیکھو، اے نوکر ہے۔ ایہو جیہا سامان تیݙا کھا ڳئے سارا کجھ۔ دیکھو، تہاݙے نوکر نے کݙی زیادتی کیتی۔ میرے 10,000 روپیہ کھا ڳیا۔ مینوں کہندا سی میں وݙی دکان کھولوں۔ مینوں نہیں پتہ، مینوں پیسے چاہیدے بس۔ اچھا، میں ایں کنوں نا شام کوں پچھساں، اگر تیں تو کوڑ مار تے پیسے کھا ڳئے تاں میں پیسے تیکوں اتھائیں پڄا ݙیساں۔ چلو ٹھیک ہے، فیر مینوں شام نوں پیسے پہنچا دیو۔ اچھا، توں ولا اتھاں کوڑ مار تے کنوں کھادی ویندی؟ ہاں؟ 10,000 روپے تیں تے قرضہ تھی ڳئے، تنخواہ وچوں میں کٹ گھنساں۔ او سئیں، ݙو چھوکریں کوں ادھار کونا ݙتا۔ اچھا۔ میں آکھیا چلو کوڑ مار تے کنوں تاں کھا چھوڑوں۔ واہ، کیا بات ہے تیری۔ اچھا سئیں، میں اوݙے پاݨی ٻدھݨ ویندا پیاں۔ چلو ٹھیک ہے، ونڄ ونڄ، کم ہی کیتا کر، کوڑ مار تے پیسے کھادی ویندی لوکیں دے۔